کیچ ءَ جشن آزادی ءِ درگت ءَ محکمہ تعلیم ءُ ضلعی انتظامیہ ءِ چیردستی ءَ سرکٹ ہاؤس ءِ آڈیٹوریم ءَ گشتانکی مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ سرکاری وانگجاہانی جنک ءُ بچکیں نودربراں راجی سوت، ٹیبلو ءُ کسمانک پیش کتگ۔ کمشنر مکران، ڈپٹی کمشنر، ضلعی چیئرمین ءُ اے سی تربت ءَ کرنل زاہد حسین ءُ اے دگہ ساڑی بوتگ انت۔ دلگوش کنے چہ کیچ ءَ اے رپورٹ ءَ۔ جشن آزادی پاکستان درگت ءَ محکمہ تعلیم، ضلع انتظامیہ چیردستی ءَ یک مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ تہا سرکاری وانگجاہانی جنک ءُ بچکیں نودربراں راجی سوت، ٹیبلو، کسمانک پیش کت۔ مراگش ءِ تہا ڈپٹی کمشنر، کمشنر مکران، ضلعی چیئرمین، ڈی او ءُ ایدگہ تعلیمی افسر ساڑی اتاں۔ اے ساعت ءَ پوزیشن گروکیں نودربراں ڈی او منظور احمد، کمشنر مکران جاوید شاہوانی ءَ گوشت۔ پاکستان ءِ آزادی ءِ روچ ءَ 14 اگست، اے 71می سالگرہ انت کہ پاکستان جوڑ بوتگ۔ ما لوٹاں کہ دیمترا ہمے وڑا اے روچ شریں وڑے ءَ منائینگ بہ بیت تاکہ مارا وتی آزادی ءِ احساس بہ بیت۔ یوم آزادی ءِ سلسلہ ءَ مرچی تقریب منعقد بوتگ۔ مئے ڈسٹرکٹ تربت ءِ نودربراں شریں وڑے ءَ پرفارم کتگ اور ما ہمے سمجھیں کہ مئے نودربر پاکستان ءِ کجام بھی حصہ ءَ چہ نودربراں کم نہ انت اور مرچیگیں پرفارمنس ءَ ما ہمے چارگ ءَ آں، ہمے ظاہر بوگ ءَ انت کہ مئے توکا، مئے اسٹوڈنٹانی، مئے نودربرانی توکا بے پناہ ٹیلنٹ موجود انت۔ کیچ پرائمری اسٹوڈنٹ ءَ فرسٹ پوزیشن حاصل کتگ۔ اینڈ 14 اگست مئے آزادی پروگرام ءَ، مئے آزادی مارا ملتا۔ سالم جان، گورنمنٹ بوائز ماڈل ہائی اسکول ءَ چہ تعلق داراں۔ چونکہ مرچی اے وڑیں پروگرام ادا بندات کنگ بوتگ۔ ما شکر گزار آں وش نیوز چینل ءِ کہ ہما پروگرام بندات کتگ، مارا مئے حوصلہ افزائی کتگ۔ کیچ پرائمر ءَ چہ اسپیچ ءَ پارٹیسپیٹ کتا، سیکنڈ پوزیشن گپتا اور اے 14 اگست پروگرام بوتا۔ 14 اگست ہما روچی کہ مطلب مئے مسلمان غلامی ءَ چہ چٹتگ، آئی کہ دگہ ملک ءَ شنا رستگ وتی اسلام ءِ فالو کنگ ءِ واسطہ۔ اے روچ مئے آزادی ءِ روچ ءَ۔ گورنمنٹ گرلز ہائی اسکول چکن بازار ءَ اور اے پروگرام کہ ادا مطلب منعقد کنگ بوتا، سک زبردست بوتا۔ اور مئے بازیں اسٹوڈنٹس ءَ پارٹیسپیٹ کتا، سب یک روچے کہ سیلیبریٹ بوگا انت پاکستان ءَ کہ مارا انڈیپینڈنس ڈے گوشگ بیت کہ 14 اگست بوتا کہ ما انڈیپینڈنس ڈے انت۔ مرچی ما ہما ڈے ءَ سیلیبریٹ کنگا انت۔ اور ہما اسٹوڈنٹ کہ مطلب پوزیشن آئے نہ کہ سائیں پارٹیسپیٹ کتا، گڑا ہچ بھی پریشانی گپ نہ انت، چونکہ یک رندے جب تک انسان جب تک یک رندے نہ کپے تو ممکن ہے چیز بوت نہ کپے۔ سیلیبریٹ کنی ہما قربانی یادا، اصل منی نام فاطمہ ہے، میں شیخ بازار اسکول ءَ اور منی والدین شکریہ کہ آ منی مراگش ءِ گڈسرا نودربراں شیلڈ ءُ داد دیگ بوت۔ وش نیوز، تربت۔